ڇڏ يار تو ۾ اها اميد ئي نه هئي. ڇا ٿيو؟ انهن 20 رپين جي ڪري وڊيو ڪلپ نيٽ تي رکي اٿئي يار. بيستي ڪرائي وڌي. نه يار ڪيميرا ڇا لڳل آ. رپيا 20,000 ڪٽي ڏنم مان. 20 رپين ڪري وڊيو ڪلپ نيٽ تي رکي اٿئي. ٻاري آ يار تون ته توکي مان 20,000 نه ڏئي وڃان. غلطي ته 20 رپين لاء يار ڪيميرا لڳل آ. ڇو ڇا کپئي ڇا کپئي اهو تنهنجي ڀاء جي غلطي ڀاء جي ڇا غلطي هئي ڇڏ يار. هي کڻ هن ۾ سودو لکل اٿئي ڪڍي ڏي جلدي. پڙهي ٻڌائيندو نه نه اچي ٿو اچي ٿو. ڪڍ ٿو وڃ جلدي خبر نه اٿئي يا ڇا ڇا آهي صرف به لکل اٿئي هتان مون کي سڄو ياد آ مان ٻڌايائين ڪڍ ٿو وڃ جلدي ڪر. ماڻهو ئي نه آيو ٻيا ويهين رپين ڪري وڊيو ڪلپ نيٽ تي رکي اٿئي سڄي پاڙي وارن مون کي بلاڪ ڪري ڇڏيو آ. ايڏي بيستي ڪنبي آ توکي مان نه ڏئي وڃان تون پوء چئو نه هاڻي پرو وڊي وڊيو ڪلپ وري ان تي رکي اٿئي سڄي نيٽ تي وائرل ڪرائي اٿئي ڪيميرا لڳل ڪيميرا لڳل اڙي پاڙي ۾ ٻيو ڪو دڪان آهي مان نه ڪري تو ڏي ٿو اچان پٽ نه ته مان تنهنجي شڪل به نه ڏسان. ٻيو به پيو ٿي شربت پيو ٿي ڪنهن ڇا ڇا لکيل آ ڇا ڇا لکيل آ. شربت لکيل آ؟ نه نه. ڪيئن ڏيندين پوء شربت؟ جيڪو لکيل آ اهو ڏي، خيال ڪر. ڪڍ ٿو ڪڍ ٿو صرف به لکيل اٿئي صرف به ڪڍ. انڌو آهيان نه ته ديد نه ٿي پئي آ. مان تان ٻڌايان مون کي سڀ ڪجهه ياد آ. جلدي ڪر جلدي ڪر. 20 رپين لاء بيستي ڪرائي اٿئي منهنجي سڄي پاڙي وارن مون کي بلاڪ ڪري ڇڏيو آ. آلٽا وڏو ته ميلان ٿي رهي. آيو گولو آ. ماڻهو جي ڪا جنس ئي نه آيو پٽ. الائي ڪيئن مان عزت ٿو ڪيائين. جلدي ڪر ڪٽ. ڇا آهي اهو پڙهڻ نٿو اچئي يا. جلدي ڪر جلدي ڪر سامان ڪڍ جلدي ڪر. ويهين رپين لاء بيستي ڪرائي اٿئي. هي هي نٿو اچي ۽ هي نٿو اچي باقي سڀ ڪڍيا اٿم ۽ هي ڇڙو ٻڌاء. ڏي ئي نه بس اهو سودو ئي نه ڏي پيش ڪر بس. گهڻا ٿيا پئسا ٻڌاء. حساب ٻڌاء جلدي ڪر گهڻا ٿيا. ويهين رپين لاء بيستي ڪرائي اٿئي يار ماڻهو ئي نه آهي صفا ڪو تون ته بس. گهڻ پنهنجو آبادي آ نه کپي مون کي صرف. ذليل ڪيو ٿا يار ماڻهو جي ڌپ ئي نه اٿئي ويهين رپين لاء بيستي ڪرائي وڌي اٿئي. اسان جي ٻاهر ايتري عزت آ تون 20 روپين لاء پيسي ٿو ڪرين. بس ئي نه ڏي. وجهيس ڀلا وجهيس چئي ٿو ته وجهيس. صاف ڪر جلدي ڪر ٻڌاء گهڻو ٿيو. 410 روپيا اٿئي ڪٽي سٽي رائت بائت 410 روپيا اٿئي. ها جلدي ڪر جان سرا جان سرا. وسيم ٻرڙو لکيس بل ۾ لکيس ادر. ادر بند ڪئي آ بابا هلو. ادر بند آ کليل آ ادر ڌڪا ڪيئن ٿو ڏين. ڏي جلدي ڪر آ پاڙي آ ڀڄي وينداسين آ. ڏي جلدي. رپيا به اٺن ڏينهن کان پوء ڏنا. اڙي بل 20 رپين لاء بيستي ڪرائي ته منهنجي سڄي پاڙي وارن مون کي بلاڪ ڪيو آ. ڀاڻي جو ڪم آ ڀاڻي جو هل بابا هل. ڌڪا ڪيئن ٿو ڏين. ادر بند آ بابا ادر بند آ گراهڪي خراب نه ڪري گراهڪ به ٺهندا ايڏا سارا. ڀائو ڏي يار ڦاڙي ته ڏي. بيهو بيهو بيهو. رڙ ڪري ڪيئن ٿو ڳالهائين. او در بند آ بابا بند آ. او در بند آ. هلو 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 او در بند آ. تو سامان هن ڏينهن تون آئين. معني ڏنام نه. تون بيٺي جيڪو 20 رپين لاء به بيستي ڪرائي آ. پنجياري پئي ٿي پنجياري پنجياري. هاڻي ڏنا ٿي؟ ڏنا يا هاڻي 20 رپيا. هن ڏينهن بيستي ڪرائي اٿئي منهنجي. هاڻي ڇا ٿو چوين؟ هاڻي اوڌر نٿو ڏي سمجهايس تون. هن کي خبر ٻڌايس ڪير آ مان ٻڌايس. وسيم ٻرڙو آ نه. اوڌر نٿو ڏي. پاڙي ۾ بيستي ڪرائي اٿئي 20 رپين ڪري منهنجي. اوڌر. پئسا ڏي سودو کڻ پئسا ڏي. نه سودو هلو. اڙي ڌڪا ڪيئن ٿو ڏين؟ تون سڀاڻي دڪان کول. جي سڀاڻي صبح سان تون دڪان کولي وئين، تالن ۾ ايلفي نه وجهي ويومانء نه ته منهنجو نالو به وسيم نه آهي. ڌڪا ٿو ڏين تون؟ گراهڪي ڌڪا ٿو ڏين تون؟ تون سڀاڻي دڪان کول ۽ ڏس. هاڻي رش آ ماڻهو پي ٺان توکي مان چنبا هڻندم توکي ماڻهو بچائيندا. سڀاڻي صبح سان تون دڪان کول تنهنجو اهڙو حشر ڪندم اهڙو حشر ڪندم نه حشر نه ڪيومانء تون پوء نه تون ڌڪا ڏين ٿو هاڻي مون کي ڌڪا ڏين ٿو هاڻي مون کي سڀاڻي مان توکي ڏسندم. کول تون سڀاڻي مان دڪان توکي مان ڏسندم کولي ڏيکار تون سڀاڻي دڪان. مان ڦاٽل هئي آ. هل رک رک. هل حساب ڪر حساب ڪر. جي جي هل نه جلدي ڪر پٽ وڊيو وڏو ٿيندو وڃي. هلي. ها. کلي ڪتو. گهڻي آ؟ ٽوٽل 420 اٿو دڪان. کلي ڇو ٿو؟ اسان کي ٻڌاء. هل هل.